بارویں اقدی آمد و سلامتی واسطے صلوات بلند آواز نال پڑھو. ماشاء اللہ مجمع کافی ہے جی میں گھرانہ لے کے صلواتوں میں بلند آواز نال پڑھو. اللہم اللہ اکبر یا رسول اللہ یا علی. صلوات سارے بلند آواز نال پڑھو. اللہم صل علی محمد و آل محمد. دعا ہے کہ کریم اللہ یا رسول اللہ علی علی اللہ زندہ باد مرد آباد مرد آباد بے شمار. مجلس دی قبولیت واسطے صلوات سارے مل کے پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. دعا ہے کہ قریب اللہ تورے ٹھرایا منظور و مقبول فرماو. سچ زوار دا پر خلوص اہتمام زاکرین دا پڑھیا میں حقیر سید دی نوکری چھوڑن دا عظیم خالق اپنے عظیم بارگاہ وچ منظور و مقبول فرماو. ہر مجلس وچ قبلہ گزارش ہوندی ہے دعا منگئی ونجے یا آمین آکھی کرو کیونکہ منگن دی خاطر ڈو جائیں ایک اللہ دا گھارے بی آل محمد دربارے. اے صفے میں آدرانا اتھوں آ کے بندہ خالی اٹھی جو ونجے مقدر دی بات ہے تیرے تے میرے منگن اچ کمی ہون دیئے انہ دے عطا کرن اچ کمی نہیں ہون دیئے. ابتدا مجلس سے دعا تواری خاطر کھڑا منگدا آمین ہر بندے کو آکھنی چاہیے دیئے. ایک تو مجلس دا تھوڑا جہاں جڑے بزرگ نوجوان بیٹھے ہو پیچھا نیاز حسین اگر مہربانی تھی سکے نیاز حسین جڑے پیچھا بیٹھے ہوئے اگر تھی او مجلس دا ماحول بنا با وہ ابتدا مجلس ہے یار ایک ہی قدم اگر تھی او کچھ نہیں تھیندا نیاز حسین آ ونجو آؤ بسم اللہ صلوات سارے بلند آواز نال پڑھو. دعا ہے کہ کریم اللہ جتنا عزدار بے اولادن اللہ اس بی بی دا واسطے جن دا پتر کربلا دی زینت بنا دھی شام دی زینت بنی مالک جھولیاں آباد فرما. اللہ جتنا عزدار بیمارن اون بی بی دا واسطے جڑیا دی بابت دی خبر دی مٹی نہیں سکی مسلمان چٹنی کو میرے گھر کو بھا لئیے اے میری او سینے چچ سین بی بی دواب سری تونے اللہ دعا خالی نہیں ولندا اے دی وڈی مظلوم سین جدا کون فض ملاؤن نے تازیانہ مارا اے نا میری پاک سین کو زندگی اچ پہلی دفعہ احساس تھی ہے میں پیو دی قبر علی پاس ڈٹھا ہے وین کر کے دی بابا ارمان ہی ہوئے آج میڈا کوئی بھرا ہو دیاں دے پردے ہونا ہے بھئی دیاں دے پردے ہونا ہے. اللہ اس بی بی دا واسطے جتنا حضدار بیمارن صحت عطا فرما بالخصوص صابر بھائی دی کو جو تکلیف ہے مالک سیدہ بی بی دے خالی ولن دا واسطے ملنگ دیاں جو پریشانیاں ہیں مالک جتنا زدار بیمار ہیں توصیت عطا فرما. بسم اللہ میں صدقے ہوا ادھی بابا آج احساس ہویا ہے عجیب مقدر مات دیدہ جند بھرا کوئی نہ ہے نکو گھر آکے مارے نہیں
جن دے بھرا 18 ہیں نو کو در در تے سڑ سڑ کے مار دیاں دے پردے بنا بڑی منظور مجلس سے مخانی سیدا کوئی ذکر دعوا ہے کوئی نہ میرے اس سوال ویر دا ٹائم ہے میرے دوویں سینئر بھرا تشریف فرمائیں غاصب نہ بنا میرا دل ہے میں اپنے ٹائم وچ ذکر مصائب سناواں میں باب الحوائج دے سغاست رہنا آخری بندے تک ہر بندہ جھولی ودھاوے انہاں بیبیاں کو مکھان لیندے ہیں جڑیاں شام وچ ٹر کے آئی ہیں کوشش کریں ابتدائے مجلس سے جھولی ودھا میں باب الحوائج دے سغاست سنا ظالمہ دے ہندی ماں گئی آئی
آت رکھ پاسے دیوی اٹھدا باندا جاوے جنا ماتم کرنا ہے خدا دے کو خطرہ بسم اللہ نو کر دعا ظالماں دے کو خطرہ اے بھین نے پر دے دا کو سگی ایسا داس پھرائے آج دیگر ویلے سانو ٹگھنڑی اے ایندی بھین دی با بسم اللہ بسم اللہ سارا دین پڑھ دراواں تو تھک نہیں سکدے چج سہی جڑا بندہ رہ گیا ہے او سمجھا نہیں میں کڑے ویلے دوائن کیتے رب دی قسم اے اکبر دی موت دے بعد بال دے بالوں کٹیج ونجن دے بعد بیراواں دے مان مک ونجن دے بعد چھیا مہینہ دے اسگر کو چایا ہے عمران بھرا میدان وچ گھرنا ہے نو لکھاں دا رٹھا ہے کمینے آدھیان وڈا صابر زرید آئے تھک پہ قرآن کی دیا گئے اللہ گواہ جڑے نو لکھا گئے قرآن کی دیا گئے ایک شامی کتا گھوڑے تے سوار ہوئے نو لکھ جاس دائی ودا ہے دیلانی ودا کرے دائے ظالمہ دائی دی کوئی نہیں مننی میدان دے وی جا او دوڑے لاکھ قرآن میں صدقے ہوا بس اتنا ہی مکان چاہیے میرا وطن ہے میرے گھر ہے بس حکم ہی چاہتے ہونے کا دعا گرنی ہے جد کوئی نہیں رہا نہ مظلوم حسین میرا پڑھنا سوکھا ہے تو سننا سوکھا ہے جندہ اکبر ٹر گیا یوبوں اوکھائی اکبر دی ماں دمکا حسین بھرا عباس دے بازوں چاک تھکا ہویا حسین جدن کوئی نہیں رہا نہ چھ مہینہ دے پتر پچھایا ایس ہاں اللہ کے ٹرائے خیمن دے در تے حسین گئے علی اصغر دی ماں دے وین ودھ گئے شبیر دے قدم رکے اصغر دی ماں میں پہلے آکھے جھولیاں لے پتر ڈاڑے پیارے ہوں گن اصغر پیارا ہی میں ولا دیندا حاضر بندے دی ملازم ہے نکل سی جڑا غیر حاضر ہے اس نال میری گل کوئی نہیں جے اصغر پیارا ہی میں ولا دینا ایویں آئیے جویں جھک دو پانی آندا ہے قدمت جھڑ پئیے ہاتھ جوڑ کے بیٹھیا دی ہزاراں اصغر ہومن تری نہ لائن تو قربان کرا مولا بے شک اصغر پیارا ہے لیکن اے نا دی جو میرا بچڑا ولا دیو مولا ڈتا تا میں آپ ہے جو میرے پتر کو میدان گھن ونو شبیر آدے وقت روندی کیوں ہیں یہ ستر سمجھائے ستر بھائی جان دیکھن نال تعلق رکھ دیے روندی کیوں ہیں میری سینا دی مولا تو سب پہ وین دیو میدان میں ماس گردی میں جان دیا جیڑا میدان ویندا ہے وہ جیندا نہیں ولدا بیوی آدھی تھوڑی منت کرے نیا تو سا میرے اصغر کو چاہی ویندے ہو میدان آلے پاسے سر چوائے میرے پاسے لکھائے بیوی آدھی اصغر کو ان کر کے چاہی ویندے ہو
تھوڑی منت کرنی ہے اصغر کو این چاون دے بجائے میرے اصغر کو این کر کے چاو شبیرہ دے اصغر دی ماں ایڈی وجہ کہے حاضر بند نال گلے رنی میری ذہن روکا دیا تسم پہ ویندے ہو میدان علے پاسے خیام علے پاسے ہو سی تواری کانڈ میدان علے پاسے ہو سی توڑا موم میرے اصغر دی خیام علے پاسے ہو سی میرے اصغر دا موم میدان علے پاسے ہو سی کانڈ موت پیٹ کے اصغر دی ماں دیا توڑے میدان دے ویندے ہیں تہیں اصغر دا موم تا دے ہری راس بھلا ہوئی ہاتھ جا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک ونجے نوکر بابا نوکری جو دھیاں دے پردے ہونے میدان دے ویندے ہیں تہیں پتر دا مونڈے دی راساں حسین پتر کو آن اللہ کے تو رہے میدان آیا 900,000 دا ڈٹھا ہے تھک پیا ہے قرآن کی دیا آن دا ہے سیدہ دے قرآن نہیں قرآن تو گھٹ نہیں حیاء کرو میرے جیم مہینہ دا سگرے بھیجان اکبر کو برچی لگیے حسین پتر دے سینے میں چو برچی کڑھیے چچا سین نانے دی امت کھول پانی نس منگا آخری بندے تک جے یا 70 سمجھ چاہ گئی میرے حصے دی مکان ہوئے سی عباس دے بازوں کٹے ہوئے حسین چائن نانے دی امت کھول پانی نس منگا وطنالے گھنہ و قرآن میں سر تے رکھ رہنا جنہ چھیا مہینہ دے پتر کو چاک اذر بھرا گھنہ ہے نا میدانی نانے دی امت دو ڈیک کھڑا دے تُسا میرے اکبر کو برچی ماری میں پانی نہیں منگا تُسا میری بہنہ دے مان بھرا دے بازو کچن میں پانی نہیں منگا حسینہ دے جنگ ہوں دیے جوانہ نال دیکھوئے ماں کو ماں نہیں سر سکتا شبیرہ دے ہون دو گھٹ پانی دے ہو میرے بچڑے کو تاس کھا گئی بھلا ہوئی دیاں دے پردے ہوں گئے شبیر ترے آپ کو لگی ہے نا مسگر دک رہندہ ہے جے تیرا بچڑا پانی منگ سی ترے سو نہ تے کوئی نہ دے سو اے جی میں پوتر کو چاہی کھڑا ہائی اے میں پوتر دے تسے لب چومن حسین سیدہ دے میرے لال جے گوئی ناوی ڈیوڑی تے نال کیوں آیا ہمیں وہ دیکھ میرے دشمن حرامی ہس ہس کے پیا دن بطول دے بچڑا ترے آپ کو لگی ہے یولے پوتر دے گلیندہ ہے میرے لال پانی مانگ چھوٹے چھوٹے ہاتھ جوڑ کیا دے بابا دل نہیں آدھا چاچے عباس دے قاتلہ تو پانی مانگا بابا دل نہیں آدھا اکبر دے قاتلہ تو پانی مانگا بابا جے تو ساں دے ہو پانی مانگ دا ہی میں نمگ ساں میں کو بلہو مٹی تے پانی مانگ سا کربلا منظر یاد آسیا مدینہ آدھا جی میں ماں حق مانگڑ گئی صدقے ہوں بھئی صدقے ہوں دیاں دے پردے ہوں حسین پتر کو مٹی تے بلایا بس دو گلن سنو دو بین سنو 900,000 دو دیکھ کے بیٹھے آدن میرا بابا سچا ہے ترے میں کو لگیے پانی میں منگے اے سچی ماں دے سچا پترے چچا غلام مصطفیٰ ہک واری نہیں ترے دفعہ خیس عمر سعد کتا دے کن گیا ہے حرملا ایک وقت تیر چاہ بہرا جڑا کم عباس نہیں کیتا وہ اصغر پیا کرے میں ادھے اگر پانی خیمہ پہنچ گیا جیتی ہوئی جنگ ہر ویسوں باکر بھرا ان کمینے نے ترائے پھلا تیر چاہیا ہے میری زبان کو طاقتی نہیں میں تیر دا وزن رساما جڑیاں میری ماما بہنہ ہے کر کے روندیاں بیٹھیاں ہو پردے دے اندر آئیاں بیٹھیاں ہو بس ایو کجا درانا تیر دا وزن صغیر کھول زائد ہے صدقے ہوں حاضر بندے دی ہے نکلی ہے جندے گھارے چھوٹی اولاد ہے بھائی میں دا علی اصغر کو تیر مارے نہ آئے کتا کہ حسین دے اصغر تے رکھ چھوڑے آ علی اصغر دے روح پرواز کروے دے علی اصغر دے گلدہ نشانہ بنائے ہیں ہاتھ کم بن تیر ڈھائے پائے صابر دو جی دفعہ نشانہ بنائے ہیں وقت ہاتھ کم گئے تیر ڈھائے پائے جنہوں تری جی دفعہ تیر ڈھٹھائے عمر زادہ دے ایڈا وڈا تیر اندازے ہاتھ کیوں کم دے 70 سنائے بھئی جڑا بندہ حاضر بیٹھائے آدھے ظالمہ میں بہن وڈا تیر اندازہ میں دے نیڑے آ کھڑا کڑے میں ہک دفعہ کمان کڑے نہ او سامنے علی کالی گنا کا حال میں دیئے پردے دے اندر ماں ہے سی یا پھپی ہے یا بہن ہے جڑی بہن کر کے آدھے ظالمہ جھل جھل مار اپنا تیری دیکھ میڈا صغیری دیکھ الحمدللہ وین قبول ہومن بھئی علی دیاں جائیں راضی ہومن راضی کھنا علی دیاں جائیں راضی ہومن میں صدقے ہوں ظالمہ دے اپنا کام کر فوج بغاوت پہ تھی دیئے این علی اصغر دے گلد نشانہ بنایا پہلا تیرے جڑا علی اصغر کو لگ گئے لگ دا پیو ہی ڈٹھائے لگ دا ماں ہی ڈٹھائے زاکر ٹور ویندن لفظ چھوڑ ویندن درجات بلند ہوئن اللہ مناصر ملتان علی پڑھ دے راندے ہیں
وادیانی کتے ترائے پھلا تیر اون والے مارا ہے جنہ حسین پتر دا منہ پیا چمدا نہیں یار نہیں یار بندہ حاضر ہی نہ آئی جائے ہائے نہیں کیتی نوکراں جوانی ہوئے نوکر جوان میں صدقے ہوا ہو گئی ہے میرے حصے دی مکان بس لو وین سنے نا میں صدقے ہوا ایں علی اصغر دے گل دا نشانہ بنایا دروازے تے ماں خیمن دے در تے جی میں ڈیدی بیٹھی تلیاں ٹیک اٹھ کے میری سائن کربلا علی ماں دے حوصلے دیکھیں پہلی وصیت پتر کو یوں جیں کیتی اس حسین کو اصغر دا تیر بھول گئے وین کر کے ادی اصغر میرے سونا بچڑا جڑی حالت وچ تیر بھی آن لے تیر دیکھو نہیں لگنا اصغر یاد رکھے جڑی حالت وچ تیر بھی آن لے تیر تیرے بابے کو لگ سی اگر تیر تیرے بابے کو لگا میں ماں نہ بن سا علی اصغر دے میں تیر کو آون دے میں دسیندا میں حسین دخونا الحمدللہ الحمدللہ مگئی انتظار وین دے نیڑے آ گیا ڈھولی بدا ختم ہو گئی تمہید نو وین سنے نا رب دی قسم اے ڈو کتے تیر چھوڑے چچ سہی ماں خیمہ دے دار تیرے دی بیٹھی آئی اللہ گواہ پیوڑے دا کھڑائی علی اصغر دے گلے چ تیر لگائے زوار باگر علی اکبر کو برچی لگی ہے حسین پتر دے سینے وچ برچی کھڑی ہے آدن اکبر مائی تیرا مملولا میرا اللہ ہی ممنون ہے اباز باز جائل شکریہ دا کیتا ہے ممبر دی قسم ہے چچ سہی جدا اصغر کو تیر لگائے حسین سچے دا پیا پتر دا شکریہ دا کرا پیو تو پہلے چھوٹے چھوٹے ہاتھ جوڑ گیا دے بابا میں معافی منگدا اٹو دے دے مما دی ائی تیرا تیر تیرے باغ بھلا لگے اصغر دے کوشش کرے دریا ہر مل دا تیر مزنیا گلا کر نہ کر غریباں دے ذکر وچ نوکر آں بسم اللہ نوکری جو ملنگ نوکری جو دھیاں دے پردے بنائے شل کوئی دکھنے کو میں غریب سید دی دعا ہے بابا اما دی تڑ تیر تڑے بابے کو نہ لگے ادین بابا کوشش کرے دریا اور میں نہ تیر وزنی ہاں میرا گل چھوٹا میری ماں کو گلا نہ دی وے بابا ہوائی دم سے پڑ دا کھڑا ابتدا مجلس جڑی زندگی دعا پوری نہیں تھی جھولی ودا پوری تھی سی رب دی قسم اے تیر لگا حسین بے جرم دا خون ہتھاں تے جھلائے ارادہ کیتا اے زمین تے سچا نگری کربلا ہر گئی اے نہ پاوے بری نہ دیسا ارادہ کیتا اے سسمان تے سچا چاچا سہی میری زاکری اچھی تو ہڈی غربت حسین دی کوئی نہیں پوتر دے خون نال دہڑی خلال کیتی اے دیر بچ گئے میرا چھیکڑی در گئے تیرا دیر بچ گئے میرا اصغر پس گئے الحمدللہ الحمدللہ سارے لو جڑے پچھن بیٹھے ہو جھولی بدھاؤ میں ڈوین سنا رب دی قسم ہے ہن پتر کٹھے ہوئے کو چایا حسین صبر دیکھ میں اکھے کٹھے ہوئے پتر کو چایا عمران بھرا خیم گھنا ہے سیدہ دے اما فضا اصغر دی ماں گن گئی ہے بی بی آدیا جائے گرے دا اصغر کو تیر لگائے مٹی دے بیٹھی ہے ریت جہاد بیٹھی مرے لیے شبیر نیڑے آیا ہے اصغر دی ماں بچڑا پانی پی آیا ہی سیدہ جھولی چاہی کھڑا دعا پی امگوینا آمین بھائے منگی کرو دعا شالا قیمہ کو پتر دلا جیوے نہ ملے جیوے اصغر دی ماں کو ملیے چاچا سہی پچھے پتر بچایا اصغر دی ماں آباس نال سمایا ہے ماں دا جگر ہی برداشت نہیں کر سکی رومن لگیے شبیر تسلی دے گیا دل لگا تو کو بے اللہ گواہ حسین دے اصغر
دماغ میں غریب ہو گیا تو پوچھا میں قبر بننا چاہتا سی میں سمجھایا غریبا دے دا غریبا تو پتر دلا جا میں قبر بناوا پیا تماش نہیں لگتا بارے دے قدمہ تے جھاڑ پئیے ہاتھ جوڑ کے بیٹھی آ دیے ہیوے بانیا اب شریعت دے بسم اللہ اور اللہ گوال چچ سہی پہلا شہید عمران بھرا ختم انتظار اتھائی ڈٹھوین سنے نا ختم انتظار معافی منگ کے بھرا منکور ڈٹھوین سنے نا جڑے ہلکے دے ماتمی میں جھولی بداؤ بھائی جان پہلا شہید علی اصغر جلی حسین قبر بنائیے اگر بھرا قبری سمایا ہے سو پہلا بگ پایا ہے اجن اللہ تجی توحید بچ گئی بڑیا محلا رول گئیا جب گفایا اس بابا خیبر ڈامنے سو پھیلا پترا دیا قبرہ بناونیا پھیا تی جب گفایا اس حسن ویر میری غربت دیکھ چوتھا گفایا اس ماں میں وڈا غریبا اللہ گوائی جو پنجوہ بکایا لی اس لردہ چہرہ ہے جبار باکر ہاتھ کمبے نریت ڈھائے پیئے شفیر کانڈ کیتی ہے موڈے دے ہاتھ ہے ہاتھ وانے مائے لمان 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 ختم انتظار کر پھر ماں تم زندگی دا نہیں پتا حسین پتر کل پایا ہے تو آجے اتر سوال جنہیں ماں تم کر کرو لے پائیو چچ سہی مسلمان اللہ ہنڈی تا یا کوئی نام بولو میرے نال مفتار میرے سوال مسلمان اللہ ہنڈی تا ہے حسین جو لٹایا ہے بتا میرا بچڑا پا مالی تو بچلا ہوئے اللہ گوائے جنہیں اکتر سار جمع ہویا ہے غیرتا دے ہو جلدی کرو لے چاؤ اصغر گولو جڑے ہلکے دے ماتمی ہوئے اسلام دیا فوجا نیلے چاؤ کتی بے کربلا تے آئی آئے نا اصغر دی ماں اٹھا آئیے جتا سجاد بستر بیماری تے ستا ہوئے آئی آدیا بستر چھوڑ میری جھولی کبھا لگ گئیے آدے تمہیں جے موئے کبھا تو پہ مرے دینا رب کی قسمے سجاد خیمہ دے در دے سمیں پہلی دفعہ حرم القیر مارا ہے ہندو جی دفعہ نیز نال بہرایا ہے دسینا تری جی دفعہ مسلمان ظلم کی تکیویں کیتا ہے تو جی کرتے ہاتھ رکھا گارا دل دکھونی میں سیدہ معافی منگدا روایت پڑھدا عمران بھرا کھولی کتے اصغر کو میرے کلا آیا ہے رب دی قسم ہے ایک مہینہ اٹھ کے نائے جے تو حسین ستا ہویا آئی پیو دے سینے تے پتر دی لاش رکھیے کتے زخم ماریے میں جی سین جھولی ودھائیے رو رو کے آدھی ای پیا فجر تا تارا یا حسین ہائے نیت چڑھ سی بائی